يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار قال الله تبارك وتعالى في القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقودها الناس والحجارة عليها ملائكة غلاظ شداد لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب اللهم انصر الإسلام والمسلمين وأذل الشرك والمشركين يا رب العالمين اللهم إنا نسألك الهدى والتقى والعفاف والغنى رب ارحمهما كما ربياني صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين واجب الاحترام ناظم تبلیغ جمعی دیس جمع و کشمیر محترم محمد یوسف بٹا سلفی حفظہ اللہ عزیزم الاستاذ بیر یاسین صاحب المدنی حفظہ اللہ صدر ضلع بارہمولہ محترم غلام احمد میر صاحب حفظہ اللہ صدر تحصیل سوپور دیگر نظام و اعیان جمعیت نصبائی مسجد امام و مسجد میں نے اسے عزت محترم بزرگو تسانیو عزیز شفیق ترفیق نوجوان اللہ تعالیٰ سنچو بے انتہا کرم و احسان یمن رود کے معاملات اندر تھی یت رود کس موسمس اندر یم رب ذوالجلال پیتاس یمن ابتر تو گمبھیر موسمی حالات اندر تھی یہ رب سن دین بوزناؤں تو رب سن دین بوزن توفیق رہا تھا ربس کر بو دعا اللہ تعالیٰ کرن یت مجمس پٹن پرم حاصل یت مجمس پٹن کرن پرم کرم رب کائنات یم مسلمان وینس یت اجتماع اندر یم مسلمان یت مجمس اندر موجود یمن تام اس ونس یت اجتماع اندر بہنس مقصد اللہ تعالیٰ سنز رضا رب اس ونس تام سے مہربان یت یور تو روز مہربان رب کائنات چونکہ اچھ سری مسلمان اچھ سری مومن تھی انشاءاللہ اور اس پیجن یمن مومنی رد قطرن نچ کامرون کے
Cenab-ı Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem yumuyet umur destan yedini İslam vardır. Hamd o sana tuturuz selam patçı selam patçı selam patçı me o söz panni cari panni cari panni cari ye soçumut ye soçumut ye soçumut ye soçumut ki avam guçut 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 karbo kam mozu ihtiyar ihtiyar ye pedene sallat kuşayka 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 magar rud ki vaja suyi vaja suyi vaja suyi vaja yus ahana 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 mahul as andar ye aptar mahul basha Me hasun ne çulna
Menasun neçu sahike, sahike, sahike. Mes neçirişin aklafı kirdar ke, kirdar ke, kirdar. Mion neçu çün namaz kuzar ke, kuzar ke, kuzar ke. Fosl karın bol çu faro ke azam, faro ke azam. Radiyallahu ta'ala, Allahu ta'ala, Allahu ta'ala. Faro ke azam radiyallahu ta'ala. Mos khalifa edu, khalifa edu, khalifa edu. Fosl yem saatın karunas, karunas, karunas. Ben vay fabi kasan asil mojuz, mojuz, mojuz. Faro ke azam su şiş, şiş. Kimisi neçmesi mutlak. Yani bu nasıl vaca lakina kansın yinza buzarın bu çukun izin pakan son var mı son var kara iki saat kara bir saat bir saat bir saat tanca pata en maci kya du cevap kya du cevap kya du cevap ye moç devan cevap ye en son ye delil kya çe son kya son kya son bu nasti karna var stresi na var stresi na var stresi nasti çu kuğunu vasan sakam çu var ya son var ya son var ya son ye en maci onu ki ki bu dab logo sab logo sab logo ye moç or da ne çiğ çu maç loy maç loy maç loy ne çu kya çu na farma çu na farma çu na farma çu na moj agar an padish an padish mol agar an padish an padish magar emis ne çiğ isti şu Kur'an şu Kur'an emis ne çiğ isti şu Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem si ahadis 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 yaza asar ni pach farma bardar banish kushish kar kushish kar kim yotuk parent mojud çu mojud kim yotuk validen mojud can mojud kim andi kar bu guzur bu guzur magar kim cevap diyor ye şu koç kısmet ye koç kısmet ye magar mol çay ile trade şu an bu an
Dr. Sabaswara Nas, ne kadar iyi bir kurye, Nas terkay kumur terin zayi, Nasu billahi ve tada billah, tada billah. Kur'an-ı Mecid'in öyle abi, yeter parne avlat, toy katıl kariho, katıl kariho, katıl kariho. Yeter parne avlat, şık masih masal toy boyu, toy boyu, toy boyu. Kur çırahmat, çırahmat, çırahmat. Kur çinyamat, çinyamat, çinyamat. Yeliye nyamat, çinday dafnam neyi, dafnam neyi. Eman çinday dafnam, çab kurin, çab çıpada Rabbi zulcala, zulcala. Kur'an karın bayan da bayan vayzal mavudatu suylet suylet bi ayye dhambi kukilet kukilet muhurcu kuari zidai dafna zidai dafna zidai dafna brutun gacı rommalis zekaj dafna kanyan vakıtku vakıtku ki mosun bıçı mosun bıçı kimislimun sindi şuur oski şuur oski kimislimun temiz oski temiz oski zekaj dafna zekaj dafna içi min aklı mına min aklı mına magar rob fırnama fırnama malis pristin rob ki pristin rob ki belki pristin rob Emis bıç, emis bıç. Zikâc ayet, zıdayı da fanı, zıdayı da fanı, zıdayı da fanı, zıdayı da fanı. Yımdan şârihin tahleli, tahleli, tahleli. Yımçı emmeden yımaslı karnakız, karnakız. Dabın emis ödül çün fikri tara, fikri tara. Yaskur zıdayı da fanı karnayış amus, ayış amus. Emis bıçı rop, zikâc ayet, zıdayı da fanı karnı, zıdayı da fanı karnı. Emuk mana go, emsiniz mölis kur, uçin rabbika, uçin rabbika, uçin rabbika, uçin rabbika. Parvardigar yeman avlad chi hum ki suj mein ki surabat yeman kar avlad saleh ata saleh ata rabat yeman kar nek avlad ata yeman kar rit avlad ata avlad ata yaza yem ke walidain asadain asad ye kul sunu rahmat mir rahmat sura sura farmo man ala jariyatay jariyatay ustun koran parvarish kai parvarish ki smazun chu tren koran parvarish kai parvarish sahi tarbiyat sahi tarbiyat sahi tarbiyat sahi tarbiyat hijab hijab Sapto pakna a chadab a chutmi a chutmi a chutri gutmut muhammad
تو جانور کرن سبا سبا اور کور گس اپ جانور کرن سبا سبا اکثر چ فون کر فون کر تبا اگر اس کو بڑی کرو سبا کرو سبا صبح سب دونا چرنا دونا چرنا حقیقت کرو چ سنت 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 حقیقت کرو چ سنت چ سنت سنت چ سچ ونا سچ ونا یوس انسان سنت اپنائی تب طریق یہ طریق بیان کو محمد رسول اللہ سوئی وسن سوئی وسن سوئی وسن نہ کرو اس پر پنی وتا نبی رحمت اللہ صلی اللہ علیہ وسلم فرمو امس لڑکس گسن سو جانور سو جانور سو جانور اسو چامت شاطان شاطان چوانا دم ساو جن ساو جن اور بچی گچ آقی ساوچ کرن جب اور اگر من ہوا پر جانور انسان زبا کری کان ہر یہ بوڑ جانور زبا کر زبا کر اس ونو سنت کے اعتبار حدیث کے اعتبار چیز بوڑ جانور کے لہذا عقیق اس اندر یوس مسلمان عمل کرے سو گستے تر پر عمل کرو بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نمبر 4 نمبر 4 تو کہ تو پانی یاد تے کہ جو تو سری والدین والدین اور تو چ والدین بن ہوئے تھے انشاءاللہ انشاءاللہ یہ بچی جائے بچی جائے ایم سو رتنا رتنا ناو کرو سواری اس سواری اس سواری عمر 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 عرفان عرفان علی علی عبداللہ عبد الرحمن عبد الرحیم عبد الرحیم یہ ناو جو تی پنل بچن منتخب کر میں چوز راتی ہے جس راو یہ میں عبداللہ عبدالرحمن عبدالرحمن تو من یہ معاشر یہ معاشر سنن جد جد مچ سن اس قبیلہ سر قبیلہ سر یہ نوش تل کر بیک اس فور اس نو نام دی نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو جو دی بچ زیوان ہے مولی چو حق مات چو حق مات چو حق ایم سن خطو چنو اس بہترین نام اور نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمو فرمو رب سو بہترین پسند نام سو چو عبداللہ دین سہو نہ اٹھاؤ توفیق توفیق لہذا پنن بچن گچھ بچن بہترین نہ اٹھاؤ نہ ٹھیک ہے اڑ نہ چ تم یم بدلائی میں بدلائی میں پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم شخص آقاو در خدمت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان قران اس ان قران اس ان قران یہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم فرمایا سناو کیا سناو کیا تم اس میں چناو غافل سناو غافل سناو غافل کیا چناو کیا چناو غافل غافل پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم فرمایا اس نہ تو چ اخر تو چ اخر تو چ کھویا تم آسنے عجیب قسم کے نام قسم کے نام جانور ہیں جانور یہ نہیں رکھنے چاہیے نہیں رکھنے چاہیے اسلام چنت اجازت دیوا اجازت دیوا ایم چ باسان یہ نو سان یہ نو مگر یہ نو نا آسان کے نام آسان کے نام لہذا نام یہ اس بچن چلو بچن کے ساتھ سن بہترین نام اللہ تعالی جی نے عمل کر توفیق کر توفیق نمبر 5 5 5 یتی بچ جوان آج جوان آج ایم اس آسو اس دینی تربیت کر تربیت کر یک مجمس مزن یہ چا تو بہت چا تو بہت چا تو بہت چا اگر میں کام ون کی یک مجمس چوز ہدایت پر پترابن پر پترابن خدا بس آ خدا بس آ یم یک مجمس مزن یم یک مجمس مزن بہت چو یمن چو سر نہیں ہدایت وان دے بیتی مولی سب کت پر چی سب کت پر چی سب یہ چنا ہدایت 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 کی تمام عوام چونکہ بازرن مز آسیا دکان پٹ آسیا گھرن مز آسنا ٹی وی ان بچ کے موبائلن بچ کے موبائلن بچ کے مگر تو کیا بوسا تو کیا بوسا تو کیا بوسا تو کیا بوسا تو کیا تو چھو بوسا چھو بوسا سوئی اس بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور یہ سر سے آدم کی گراو کر کے غلط فرش غلط فرش غلط یہ کہ اللہ تعالی سے رحمت کے واسطہ رحمت کے واسطہ رحمت کے واسطہ روتوس روتوس کے باوجود کہ چه سکون کر محسوس یہ جو اللہ تعالی سر حاصل ہے حاصل ہے پنن اولاد کرو اس دین تربیت تربیت یہ جو تھا وہ خیال انشاءاللہ انشاءاللہ تعالی کرو تے سر میں کامیاب کامرا کامرا نمبر 6 نمبر 6 جس میں اصل مقصد جو وانا سچ وانا سب تربیت سب تربیت سب تربیت وان چھو تے سر نہیں میں عزیزن مول مول جو کمزور نہیں کمزور نہیں کمزور نہیں تو اگر تربیت ضرورت تو ہی تو پان دیو کہ رستہ تربیت رستہ تربیت رستہ اس بنو اس تربیت کی اپ تو سری انشاء اللہ سری انشاء اللہ تربیت کا چرٹا انشاء اللہ چرٹا انشاء اللہ چرٹا شاباش شاباش تربیت کا چرٹا تربیت کا چرٹا تربیت کا چرٹا گڈنو کو درسگاہ درس گڈنو کو مدرسہ ایم اس بچا صاف مول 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 مگر اگر مول موجود کمزور ہے کمزور ہے ایمان اس بیچارہ خبر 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 تم کچھ ایم اس بچا رہنمائی کر شاباش شاباش شاباش
Ustad. Now ki bozma ve aksar sahabi sunna imam-ı Bukhari'nin ki emsun nav kormut suvarın hatın şeytacın hakisun mansik emis sahabi ki nav hazreti Abu Hurayra radiyallahu anh nav ki bozma yos davsa smazan rosa etpeden osi bicari van hadis hecini Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem hadis hecini Hazreti Aisha Farman radiyallahu anh Siyer Aram'ı da burada sana mucur Tabi'na ek saatten çoğu bu Hureyra Rabbi Riyazul Cendesiz Yatsorci Cemal'ı suvarlı yüz Rabbi Kayna Bu cüz Abu Hureyra Siddiq Ashkara Salam Abu Huraira Abu Bakr Siddiq Ashkara Salam Emmojum Abu Huraira Abu Huraira Emme Chuvariya Bachulajun Ima Karime Dawat Ima Manime Baltam Son Gar Son Jitis Kalas Tashrif Ali Muhammad Rasulullah Lekin Abu Huraira Ne Nahi Pucha Nahi Pucha Tashrifun Tashrifun Tuyim Khalif Tuyim Khalif Amirul Mu'minin Amirul Mu'minin Umar Ibn Al-Khattab Salam salam Abu Hurayra radiyallahu anhu emin şu salam cevap cevap Muhammedur Resulullah sallallahu aleyhi ve sellem uçaz eşittuydu ana ussumatın zübe zübe imanın muhabbeti yufadı okuvatı yufadı bayi çarıtı yufadı nam tamaz bu yufadı yeçü emki sakın bana yek musalman musalman iskari salam bakar yemiz panis aziz Sen Rabbsın, sen Rabbsın, rahmet, ve barakatuhu, peyersin, temsiz, iki salam kes, ikes, üçü dua, Makar savab şu yemisi yuhari dua kari Muhammed Resulullah. Sukuta kaç kız, Taçı sar ni olsun malum, Yeni insan, garasmadan aç, insan kes, tüm tüm gün darbadas, şeriat bana gelirse ve illa yarca sahabi sunkar onu taşırıyor Muhammed Resulullah sahabi sunkar sahabi şu andır ne bırakan şu brandas per Muhammed Resulullah peygamberi kerim sallallahu aleyhi ve sellem darvazal dasar sahabi kaça jaldi jaldi khada kaçın da darvaz raun sahabi için darvaz yalatra peygamberi kerim sallallahu aleyhi ve sellem çıkara assalamu aleykum ve rahmetullahi ve barakatuhu sahabi için andır kerim vaddi devam cevap ve aleykum selam ve rahmetullahi ve barakatuhu fakat darvaz için yalatra peygamberi kerim sallallahu aleyhi ve sellem assalamu aleykum ve rahmetullahi ve barakatuhu darvaz mı magar yalat ki Şeriat çok farmağın telçülüyorum. Peygamberi Kerim sallallahu aleyhi ve sellem okul panel kadmi kubarak vabarak sahabe şüthi nazar pey andır kari andır kari. İçin jaldi jaldi khada kasant darvaz trava
أمي صحابي سفرم بايك بري كريم صلى الله عليه وسلم مي تري لتر خط بطو درواز مي تري لتر کر سلام تو يسون میں سلام جواب دي ويني صحابي تو جواب تمس يا رسول الله صلى الله عليه وسلم بحث اوسوس تمت سلام جواب جواب مگر اوسوس وجي دیوان تمس وجه تمس وجه تمس ميون دل اوس بسان اوس بسان مين خطر کچھ دوار يارو مسلسل ازدهان قرب شان محمد چواریا استاد ویلم تہ ماشاءاللہ واریا سٹوڈنٹ چا سٹوڈنٹ چا یمن دین چا پارن پانے استاد اسوارے استاد اسوارے استاد اسوارے جس زہر کی دین پر دین پر دل چ فائدہ کم نقصان گسا نقصان گسا مطالعہ کریو تری مطالعہ کریو تری مطالعہ کرنا چن اعتراف چن اعتراف کتابیں پڑھ لیجی پڑھ لیجی مگر جو تو فکری تر پانے کر جل اجتہاد اجتہاد پانے چ کوشش کرن کی کرنا ایک مفہوم امیک مانا یتس کالس نس عالم ربانی یہ بڑ واری انجینئر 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 دین دین یہ مسلمان علم ہچ علم ہچ یہ مسلمان علم بل علم بل علم گس پر علم نش علم تربیت تربیت امت اسکر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لہذا تو سری مین عزیز عزیز تو جو یہ چیز خیال چیز خیال سون سون فاون هار چھ اللہ سبحانہ و تعالی و تعالی تمس کو دیا شریک شو دیا شریک شو دیا شریک شو تمس شریک کر مشا شریک سچ وحدہ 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 اعتراف چھ سائن اعتراف چھ سائن اعتراف چھ سائن یہ می بو کرا سرود برسو سرود برسو یہ کم سن ذات چھ ذات چھ سچ وحدہ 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 رزق رساں مشکل کشا حاجت روا ستیر چھ رب سن صفت سن صفت سن صفت شخصیت چھ گزرم چھ گزرم چھ گزرم اکی چھ ناو ناصر الدین الدین ہاں ہاں البانی رحمت اللہ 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 بکی چھ ناو شیخ ابن باز بن باز رحمت اللہ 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 شیخ ابن باز اس مفتی اس مفتی ناصر الدین البانی سب اس محدث سب اس محدث سب اس محدث ناصر الدین البانی سب اس عادل سب عادل سب عادل تم یلتی گاڑی چلاوان چلاوان
یمن یتی اولاد چ سوچ میں ساتھ زل جلال حضرت کہ اللہ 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 اتانو سسٹم چلا سسٹم چلا بوچس موبائل چھان موبائل اس پر اس کو مصالحہ کرا یہ محترم زبیر صاحب تقریر کرا بوس چھان ڈبلیو ایچ او رپورٹ زساس اقو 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 زساس اقو کی وچو ریٹ کت بڑی چ بڑان اسی برائی برائی سوچ ڈبلیو ایچ او ڈبلیو ایچ او ورلڈ ہیلتھ آرگنائزیشن یہ جو اتم زل یا کان زل یا کان زساس واس مز نو خکنو پرسن کنو پرسن اس پر ٹرک سٹ ہے دا سٹ ہے دا زساس اقو اس مز گئی 50 پرسن 50 پرسن 50 پرسن نماز و اعتبار تہ کمزور یک مجمس مز روح چپیون روح چسلسل مگر یک مجمس مز اگر بہ کھڑا کرا کم کم پر صبح فجر با جماعت دل گشا خوشا یک مجمس مز تم روئی گسن مادرے یہ من سد انسان چھ آسان کہ امرتاز بہ نال مت پنچ چبرس یتس کالس اسلامی کردار ہاو رب کی فرمان ان تنصر اللہ ینصر رب اس کا سمادہ تروب کریں سے رب نے میں مرد محتاجی مانا گو کہ اگر اس اللہ تعالیٰ سے دیر اس پڑھن پاکو رب رو اچھا اس پڑھن کشیدگی کشیدگی تو جو پراتر تو اچھا سراج جگو فرما اللہ تعالیٰ کرنے سوپر حفاظت اگر یت کہ رب سد عذاب بچے سر نیر نیت الگ تحجد پڑھن وال کٹن الگ رب کائنا نماز پڑھن وال کٹن الگ رب کائنا بلکہ تم پکن عذاب تاز تم گئی تم نماز پڑھن پڑھن ہمو نماز پان مگر پچس ونس مالس پہ ماجہ ونس دوستس یم گئی تم تہ نماز گزار لہٰذا ضرورت میانو چیزو پکو دین اسلام پر ان شاء اللہ یت یور اللہ تعالیٰ کرو تہ سارے کامیاب کامر عطا یت مجمس تین سلامت رب ذل جلال بھائی کریم راچ رب کائنات واقع چس محبی اچ محبت اللہ تعالیٰ سن دین دین یس محبت محبت اچ من اسلام چ قرار کھانا یت جلسہ داسو نچرود مسلسل ساری مخلص بنو دین کے تئیں
سرنی اسلام یہ بھی انتقام رہی آتا ساری کرو تربیت یافتہ بننے کی کوشش کروا انشاءاللہ اگر اسمزن کام شو ڈرگسن مزن مت چلا بچاؤ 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 اس پان انشاءاللہ سگریٹ نش بچو تماک نش بچو ہروئین نش بچو غلط نش بچو فحشات نش بچو جمانیا ماش پار ماش پار جماستن پار ماستن پار ماستن پار پچا باسان کے مسلم ناوک شخص شک کیا ہے تو جمعی پار جمعی پار میں چھ پن عزیز اگر بہ تمس ون کنا چاہیے نہ جمعی میں چھ پن عزیز دپ عزیز دپ دوں مولوی صاحب میں رٹھ رپ کائنا وانی اگر بہ توب کر مس گڑون غلطی کیا چھ غلطی کیا چھ دوں آزاد چھس بہ چھما نماز پکان اتر جمعہ با جمعہ با جمعہ با اتر جمعہ چن شخص اگر سمندر کی سپسس برابر چھ گناہ آسن اکی لٹن یہ چھ رب چندر با چندر با سلابان رب پن غفور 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 مگر یون چھ مسلمان چھ مسلمان چھ مسلمان انشاءاللہ میں ان اتانی کے روزن کورس ماحول تھوڑا دل میں در اللہ تعالی کرتے کام یہ بھی انشاءاللہ لہذا ضرور چھکے بنو سری تربیت چاہتے بنو انشاءاللہ تو جو سری وعد کر انشاءاللہ آج کن صاحب بے موقع انشاءاللہ کہ اس تم صاحب تو اس سے بے ملاقات تھا کہ اس تم صاحب بے تو اس سے ملاقات کرو ملاقات کرو اللہ تعالی سن عزت و فضل دے چاہ سن تم صاحب نے اس بے کی چہرہ تم نظر تم نظر کہ منوں کن پوچھ دے پوچھ کافی جا خوشی کرو محسوس رب کرو تے سر نے کامیاب کابرا کابرا اک کی ستن کرو شفقت نرمی رسر پیار بانٹو محبت بانٹو اور اور کچھ نفرت عداوت کی کی مو چل نہیں بچو انشاءاللہ اللہ تعالی کرے تے سر نے کامیاب کامیاب کرتا سر نے گزر سر نے گزر سر یہ مین استقرار دور کھڑا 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 اللہ تعالی کرے نا اجر عطا انشاءاللہ انشاءاللہ کیا چیز جمت بھی ہم جمت بھی ہم لیکن بیٹھنے کے لیے بیٹھنے کے لیے جگہ جگہ یمو کو رب سے رضا خاطر یہ اوڈ گھنٹ یہ دون گھنٹ یہ تکلیف برداشت برداشت کر یمن تے یمن تے شکریہ اللہ تعالی تے نو تو صاحب السلام السلام مگر مگر یہ تس کالس میں اخر کی سادو کی سادو یہ تس کالس پکو نہ اس بروٹ اس بروٹ وان چو سادو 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 سادو چھتے میں کی چھتے میں کی سادو چھ رب سے دین سادو سا سادو سا سادو سا ناز انشاءاللہ چھ قسم واجی چھ قسم واجی اچھو ساد نظر رب سے دین یہ دین چھ کوئی کرمت کوئی کرمت کوئی ایم دین چھ دعوت چھ بڑ دس مس وائی گمر کریم صلی اللہ علیہ وسلم مسجد نبوی مسجد نبوی مسجد نبوی مدینہ تو منورہ وہ منورہ مسجد نبوی مسجد دین دعوت دین دعوت سان مساجد کا ساتھ آباد آباد کروا کا کروا کا آباد کم سے تھا کم سے تھا تعاون سے قسم سے قسم اچھو مسجد شریف اس معاونت ضرورت اس کا چھ فیاض چھ فیاض فیاسب انزر سیل چروزان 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 واتس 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 اس کوس مسجد چھ کوس مسجد چھ کوس مسجد چھ یسی مسجد تو چھ چھ دی چھ مسجد شہدا چھ شہدا اچناوس اچناوس مسجد شہدا چھ مدینۃ المنورہ اس مسجد اس مسجد چھ جبل احد بالکل نزدیک بالکل نزدیک جبل احد کس میدان اس مسجد اتی چھ مسجد شہدا شہدا یت مسجد چھ مسجد شہدا چھ شہدا اکثر سر سر وان کو یت چھ اسی یت چھ اسی تعاون چھ ضرورت چھ ضرورت کرو سا کرو سا کرو سا اچھ سن مسلمان بھائی پرن نماز پرن نماز پرن نماز اور یسی مسجد چھ مسجد چھ یہ روز نہ سیل کے دن اس کے ہوے دن اس کے ہوے دن اس کے ہوے یہ نہیں یوز یوز نہیں کہ یوز نہیں کہ بلکہ یت مسجد متعلق چھ ربن فرمو ربن فرمو وان المساجد مساجد اللہ اللہ مسجد دنیا اس مس کا چائی کا چائی کا کم سن کم سن کم سن یت گشت میں سیل کو نہ چھ نہیں جا چھ نہیں جا الحمدللہ الحمدللہ جسن یہ مسجد امام صاحب انتظامیہ انتظامیہ جمعہ چ پن دل کرم کو شاد ہو کہ شاد ہو کہ اللہ تعالی کرے تا اجر عظیم عطا عظیم عطا رب تھئی ہے جتے بڑے محبت شان پان ہوئے شان پان لڑایو نہیں لڑایو نفرت نہیں نفرت اخر کس کو کہ کفر نہیں شکو ہم چیز اس بچے اس رب کائنا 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 رات چ میں متوا چ میں مت او تو چ بیس بہت بڑی سب سب اللہ سب سب اللہ کوستان فالو چ ویڈیو بنا پانے چ بناون کہ موجود چ بناون چ بناون مگر میں کوٹ تم سرا تھا کی قسم فون قسم فون میں ایم ویڈیو کا سن بناون کے بناون کہ مسلمان کرو چھوڑنے کی کوشش مسلمان مزدور
Maşallah, Allah Teala kerim, tuhaf ata, tuhaf ata. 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 Tuh